ኤርቲቪ ኮንኩን ክብል ከለኹ መብርሂ ማለት እዩ ኤርቲቪ ክትብሎ ዘይደሊ ኣነ ክብሎ ይኽእል እየ ንኣቢ ክፀርፎ ከዳኽሞ ይመርፅ እየ ኣነ ኤርቲቪ ክሳብ ኣብ ከምኡ ደረጃ ዲፕሎማሲ ዘይበፅሑ ኣይዛረቡን እዮም ከምኡ ስለዚ ነቲ ኤርትራ ኤርቲቪ ትገብሮ ካብ ወፃኢ ንገብር ኢና ንሕና ኤርቲቪ ክትገብሮ ዘይትደሊ ወይ እውን ምስኣቶም ዘይከይድ ነገር ተኮይኑ ንሕና ንገብሮ ማለት እዩ ሓደ ካብቲ ምስ ኤርትራ ብቐረባ ፍልይ ዝበለ መርገፂ ምህላውና ድማ ኣይ ቲንክ ኣብኡ ኣድቫንቴጅ ኣለዎ ኢለ ዝኣምን ኣነ ንመንግስቲ ኤርትራ ሚት ኣይንውክሎን ኢና ተሓታቱ እውን ኣይኮነን በኣና ነቲ ንሱ ዝብሎ ኣነ ኤርትራ ትብሎ መንግስቲ ኤርትራ ዝብሎ ኩሉ ኣምፕሊፋይ ዝገብሮ እቲ መርገፂ ናይ ኤርትራ እንድሕሪ መንገዲ ኣቶ የማነ ገብረ መስቀል ከይዱ ቁፅሪ ሓደ ሪያክት ወይ እውን ኣብቲ ዜና ናተይ ኣሎ ብካልኦት ወገናት ዝበሃል ድማ ነቲ ህዝቢ ኣነ ገለ ሰብ እንታይ ኢሉ ዝኣምን መሲልካ እቲ ህዝቢ ኤርትራ ወላ ሓንቲ ዘይፈልጥ እሞ ኣይትንገርዎ እዚ ነገራት እዚ ላይክ ኣነስ ነቲ ኢንተሊጀንስ ናይ ሰባት ንዕቀት ኮይኑ ዝስማዓኒ ከምኡ ዝብሉ ከምቲ ንስኻ ነቲ ሓበሬታ ናይ ኣብድዩ ናይ ጁላ ሰሚዕካ ሓሶት ምዃኑ ትፈልጦ ካልኦት ከምኡ ክፈልጡ ኣይክእሉን እዮም ዝብል ገምጋም ድዩ ዘለኩም ወይስ ናይ ብርሃን ጁላ ድዩ ናይ ገለ ኢትዮጵያዊ ምስ ሰምዑ ኤርትራውያንስ በቃ እምን ዘብልዎ ድዩ ድመስሎም ኤርትራውያን እኮ ብልሕ ኣለዎም ንሳቶም እውን እቲ ዘለዎም ኩነታት ኤርትራውያን ብኸመይ ነንብቦ ብኸመይ ንሕና እቶም ሚድያ ናይ ኤርትራ እንታይ ንገብር ዝብል ኣብታት ኤርትራውያን መመዛዘና ዓቕሚ ኣለዎም ዝብል እምነት ኣለና ኣነ ሃይ ጆርጆ ንብዙሕ ግዜ ናትካ ፋን ኮይነ ተኸታቲለካ ኦፍ ሌት ግን ኣይፈተኽዎን መደባትካ unsubscribe ገይረ unfortunately ምክንያቱም I see it going somewhere confusion ዝተመልኦ ዓይነት ማለት እዩ ሕጂ ኣነ ኣብዛ ተዛረብካ ጥራሕ ንባዕላ confuse ጌርካ ምክንያቱም ናይ ፕሬዚደንት ኢሳያስ ዘረባ ረኣዩ ኢልካ ተዛሪብካ ነው ፕሬዚደንት ኢሳያስ ውግእ ከምዘየለ as a commander in chief ውግእ ከምዘየለ ይነግርና እሰኑ ይልና ንዓና ማለት እዩ እስኻ ግን ኣብ ዘረባኻ ግን ኢትዮጵያ ሓደገኛ ክትከውን ከም ትኽእል ኢኻ 10 ግዜ ትዛረብ ማለት እዩ secondly ወላ በኢንዳይሬክት ገይሮም ወላ በትናቶም ፎርማል ዘይኮነ ኣፈኛ ንበሎ ወላ ኣነ ሪቮሉሽኒስት እየ ዝብሎ ኣወል ሰይድ ብናቱ ዝመፀና መልእኽትታት ኣሎ ኣነ ኸምኡ ኢለ ዝሓስቦ ማለት እዩ so because ናይ ሰራርሓ መንግስቲ ኤርትራ ፈልጥ ኮይንካሲ ካብቲ ዓዲ ኮይኑ ከምኡ ዓይነት መልእኽቲ ክሕልፍ ከም ዘይክእል ስለዝርዳእኒ ማለት እዩ ስለዚ ውግእ የለን ክብል ከሎስ why are you not absorb ክትገብሮ ደይ ትኽእል ናይቲ መንግስቲ ኤርትራ መልእኽቲ why is that ቀዳመይቲ ሕቶይ ካልኣይቲ ከዓኒ ብቀዳማይ ርኤካ ነይረ ንቴድ ክሩዝ እዚ ናይ ቴክሳስ senator ናይ regime change ክስታይ ዝገብር እዩ ገሌልካ ተተዓባብዮ ነርካ ምስቶም on the other side of the aisle ዘለው ናህና ተቃወምቲ ማለት እዩ ኣሕዋትና ኮይኖም ተቃወምቲ ዘለው ማለት እዩ ንዓቶም ሲ ክነናእሶም የብልናን እውን ክትብል ጀሚርካ ማለት እዩ ድራድ ሓወይ ክቡር ሓወይ ስራሕትካ ፈትወይ ብጣዕሚ ግን ክሕርቀና ጀምራሎ ኢሞሽን እዚ ከዓኒ it's public opinion ስለድኹ ፈጥሩ ስለዘለኹም mob justice ከይፍጠር ኣብቲ ዓድና ንፈርሕ ስለዘለና ምክንያቱም that's what it's going to ንዓና ከም ዝረኣየና ማለት እዩ ኦኬ ኣሎ ድዩ ሰምዓኒ ኣሎ ድዩ ኣሎ ሕጅስ እስኻ ከም as an educated person highly educated ኢኻ ንሪኦ ኢና ዘይትፈልጦ ኣይኮንካን because it doesn't require rocket scientist ንኣርቢ ንምርኣይ ናይ psychological warfare ይፃወተልና ከም ዘሎ ማለት እዩ ነዚ ንስኻሲ ባክኣፕ ዲኻ ክትገብሮ ዝግባእካ ወይስ ነቲ ናይ መንግስቲ ኤርትራ ካ ባክኣፕ ክትገብር ዝግባእካ ከም ሃገራዊ ሓውና ማለት ከም ኤርትራዊ ከም ንፉዕ እሞ ከዓኒ ምሁር ማለትስ ካባኻ ብዙሕ ንፅበ ንሕናሲ on the other side of the aisle ከይድካ ንዓቶም ክስታ ክትገብረልና ከለካ you're hurting us ኣብ ናትካ ሓደ ነገር ሰሚዕ ኣለኹ ማን ቅድሚ ሕጂ ንኣወልኩም ክትብሎ ንምንታይ ከም ዝትገብር ነዚኦም ኣይተድንቐልና ክትብል ተሰሚዑካ ማለት same goes to you brother same goes to you ምክንያቱም by the same token እስኻ ከዓኒ ነቲ ናትካ ተዓዛቢ ጎድኦ የብልካ ስለዚ ኣብ ከምዝስ either ድሓሪ ክትዛረብ ከለኻ ከዓነ political ክስታይ connection የብለኝ you have access ከማኻ ገይሮም ከማነይ መንግስቲ ኤርትራ ብጣዕሚ access ድቡኻ ሚኒስተር መሊሱለይ ትብለና ነርካ ሓደ ግዜ ምክንያቱም ትሑታት እዮም ካመራሕትና we know them ማለት እንኳን ንዓኻሲ ንዝኾነ ሰብ እዮም ክስታይ ዝገብሩ ስለዚ እስኻ you have the access
chain of command بهالالو سنسلتاوي من قدي. Why do you come to this 300,000 people and talk this kind of things? Confusing. It's very confusing and divisive. حزب خفافل دخل نجاري مالتي. كين وحالكم يغني اللي درات نيل كاسلر سمع كاني. I hope بقى أنا خري كاز دليس أكالي. Honestly speaking. So this is my personal opinion. أنا كميدياتر مالت جورج حرق بزانا دلع الكياناي أول سعيد تعم حرق وخزارب سميعي اللي خطا فيديو وإكزاجريت قبره منزيهم قليلو بزعباتي إرترا قلت خزارب كله سميعي حقيقي حجي كم دي قلت بلو الله حد جزي تعمس لك ميديا بتعمي زلنا ميديا بتعمي حد جزي أروغانت قبرك كايو هو حجي معنا وتردونا حد قوان نمصم زرباتات الله مالسي هادل كتقبر انت خونكا ميزان او كون الله اوكي اذا تات نمغبارو ندزربالو مالتي at the same time حجي سب من سمع تلكي كم ذا زقمت كان جورجو سب سمعوا يو نعي بمطنون اشتي سب سمعنيو يا سمعك كاينه بدعم هو تي تزاربو زربا يصلوا سلازخونه نت حزبي سلامتا إخا حسب كتردين الله حجي جد تابي ميدياتر تاسقون تنات كجن كرمني جورجيو حاتيتكي مرس مركابكي عن سبسكرايب بمقاركي جيجايو تغير كت مرسي حجي مغنياتو حجي مرسي جد حتى one more من تاي مسيل كهومود جبركو ميوت سلاز جبروني I was trying to communicate أبزي حيو خون خلي قد اسخات سمكا تردو زلكم أبكم عينة emotion هم تأتونا that's why إذا فرح ميدياسي سب خفاف اللي زبهال to that point you said تردي ما يمجرش هذا نتبي نصرت يا انتي كجبري دلا أنا سبت فلالي perception يزلوا okay sorry ودي خديخي أستاذ يقول لي بس الفيدباك ناتكي مقالة حقنا قبل اللي على ناعي اوكي دحان كعصوه تودد حتى كنفانوت اوكي شغال اتصال نايتيد كروز نيب حتى ديو ريجيم تشينج منكست ايرتراخ غيريو إلكا تحسب موها تيد كروز if you know Ted Cruz he's nobody ناي President Donald Trump right hand إلكا تزارب نيركا جورج ترا he's not so حجز data تسب كمان credibility سلادت أبا ما تيسي كسع كندون منست إرتا أيتن عقلنا جورج حاوي بليز مهنياتهم منست إرتا خيد زغل نيرو تتون 2000 مخدا نيرو زغي تغير I think بعبيو حتى خطر الدين دي دلخو اوكي بكا ودي بعبيو misunderstanding استمركوسو خويني تسمعني تي ساتو بلو زلنا عبرنا أبزي قرباز نبريو أتوم تقامتي مس تيد كروز بمنقدنا تيبور ناغن كالوت لوبيسن كم استراخبيو زي it is a thing رجيم أنا تا فيديو ناته جن ساب خالص اللي ترددتهم بر أنا تايله أمريكا رجيم change official فتينا تصفى غريزة سلزي إذا حجز قبل وزلوا نتيجة ترامس أمريكا كتفترة تدل لازم دنا كتصلوا زخليو تيد كروز أجد سيكونن يلكني I disagree أبتي ساب كوميتنا أفريقيا chairman how can you say Republican you hardcore دقفتنا دونالد تراميو أبتنا foreign policy Africa subcommittee Africa the chairman you how can you say this is irrelevant to you because he's not أنا ريسيت على لنا نقرأ كهذا okay just صغير أمريكان تلاقي I can تجيبون نقرأ أنا جبلون أنا ريبابليكاني بعد okay هجي أنا انتهي بالمسيلكي I really hope كل جزء أنا ناتي أما تأسع كابيو مقاله قبل الله ميت كبر ياسر اوكي ناتي متاصا بزعبا ايرترا سقات زلني لدزاربو كومبليت لحسوت كون لازمنه كذا دين اوف ذا داي ايرترا قوت لازلاني ابزبن دونالد ترامب ايرترا تزبلصه وين نوف مسكوتنا عدل زلوا مدرخ سلازخونه we have to capitalize every possible عدل استفتر لنا ايرترا Ted Cruz, Republican, maybe he's not top tier in today, but he has some connections. نمسيا زاكل قال قبر غليو
أنا نعطي recommendation دمان تايبل نيرة أتي public diplomacy نيرترا نزي أقاليلو أيو we need to move faster نساتهم يفتنوا له momentum نعنا يزلو أتي geopolitics نايزوبانا نيرترا more advantages بازلو سلزي يرترا aggressively كتقوي كتكلالوا سياقيتو كيما تخلو يا تعلمة ديش completely I understand ناتكي كابيت متصلخي and I want أنا تجاجي نسخن أعتقد يزدني at the end of the day I want him to be nobody who can do nothing that's what I want إرترا الجدا خوردا سجم خوردا الدهو خوردا يدلني يعني so I am completely with you كأنا زبلو زلوا جيجا يكون اللي نسخك أنا أعتقد he is nobody he can do nothing fine no I understand أنا أبزس لازم برنديز so I get it so أبزيا مساخلو أستيرا بقى اوكي ودي طبعا I appreciate زي عدد لا هاي بس لكم أجي حسب صنحهم مخلهم أبتي لوبي استتصحفوا لهم كومنت مجمريا نعنا بتناتاتكم بهرأي تعقلونا نحنا تني حسب فلو زقبرا بزي حسب نفسس بزخون ناريشن يمزا بزخون أجي يمزا ناي مزرا مسل زتحلوي ذا قلعة أي تعرفتو السون أي تتعرفن ناتي كومي ردي تيلوا مو رديت كاجيغالو بخمزر أيلا تلا نحنا كومينا ندلزي خنا معبدينا كوندلي جورجو زخول عقق دبلو زخول عمتات ازي ناي سبات ناي محساب ناي مزراب النصانت معوالي بتعرف انه يتملسوا ساتهم دي تتعرفوا سخو ما بتخونكم تتعرفوا ازي نوري بدفو I have nothing but respect George Howie I will subscribe again thank you for the زعدل أنا خوردي بقى أبزر هلا لك okay أبو خلنا جن مس أستيرة تعيزك زارباز دلي هذا كابتي أبي إرتراويان بزلا على درجة كنصر حلوز دلي ولا ونزي كم حدا برينسيبل زخونة نتبند زخونة هذا سب خجراونك خونة نخي كونة انتهي تملكي just because هذا سب زعبا أبي تا تخدين وازن برباد لا تبقتي أصل زبالة إرتراونا تسأليو ويون حجر تسأليو ويون قال ما على تيكونن there should be pillars متكلات كل لون حدثت إيرتراو زبلو نزل متكلات إذا كده فرمز جمرة دما زي سبزي تاب إيرتراو نتي واتسال لو كتبلو تخ أنا ناتي مرداتا إتي متكلت زبهال زعبا سماتاتنا إيرترا هيجاس إلهم هلاو زعبا ناسنا إيرترا بزعبا بوليتيكانا إيرترا تاريخنا إيرترا حزبي إيرترا إتي زلو ودا ميكس ناتو هايمانوتات إيرترا زلو بهيرات إيرترا زلو ناي إيرترا كم حجر نختصل زبلا كل نعوز عتبسب أقوال من قد زبالو ريتو بزعبا حجراونت أب ملكت حتوك أتاي قبان زبل إمنت اللنان anybody can say majority كو جورج حونا تي كالتشر ناي حزبنا كو ايترسايو زي نزاربو ديسكاشن غبردلنا نامنت أستير كابتي well educated يا خم زرداد اللخو مبزحاتو سب تاي مسلك حجي ብዙሕ ግዜ ኣብ ባህልና እንታይ መስለካ ዲና ያልሲና እዚ ርዱእ ነገር እዩ ሕጂ ካብዚ ንምውፃእ እንታይ ድሌና መስለካ ንኣሓት እዩ ፀላኢኻ 5 ጠበንጃ ሒዙ መፀካ ኣሎ እንተኢልካዮ ከምኡ ክብሎ ኣይደልን እቲ ነቲ ሰብ ከምኡ ክትብሎ ይደልን እዩ በትሪ ሒዙ መፀካ ኣሎ ክትብሎ ይደሊ ንምንታይ ፀላኢኡ ካብኡ ላዕሊ ገዚፉ ክርአ ስለ ዘይደሊ ስለዚ እቲ ናህና ካልቸራል ተኣሽሙ ክንቅይሮ እንድሕር ኮይና ስቴፕ ባይ ስቴፕ ኢና ንቕይሮ ሕጂ ብዙሓት ሰባት ما باخ له تي وتابا انا قاعد تايزبل ابي احمد تانك انت جزيو تانك جزي له ريبورت قبريز دلي I'm sorry I want to be as independent as possible انت تانك تات ابي يتقم لي انالايز في قبريز دلمبر also okay information يجن تايب لك لخو نت محبر سبنا هنا well strong قبرو زخل you know كوما عينت دي تقبري حجي دنا يسكفتا كو يمبر تسعات قربو زلخا ويتشرحو زلخا دلهمو دلخا نعودينا إن مقبارة يكونن نعي كم تردأت النتاع العملية أنا نعاقي كونكو وين أصير كونكو زميل زلوا أزع قات عم تفتير خلوا كزارة بس دلي أبي أحمد تانك جزيون تحرينا ريبورتن قبرينا زحات عزبتنا تيجن تايبلو توسخت تانك هنركبينا يبلو this is called the analysis مالتي you cannot تزلوا كنا هذا تريو كل بيجين أب كم زعينت ناي you know I don't know تغينات على لوجري نحن زاروا وين لكن أب كم زعينت ناي ኩነታት ዘሎ ህዝቢ ግን ሞራሉ ዴቨሎፕ ዝገብረሉ
ኣብ ቀዳማይ ደረጃ ተጠንቀቕ ኮይኑ ኣብ ጎኑ ዓዱ ደው ዝብለሉ ኣብ ደገ ይኹን ኣብ ውሽጢ ዘሎ ሞቲቬት መግበሪ ማሽን ጥራይና ክንፈጥር ዘለና ኖ እዞም ፀላእትና ንኣብነት ኣብ ኮር ኢና ኣንበጣ ደን ዋላ ድሮን ደይንፈልጥ ኣይደን ነው ተን ኣብቲ ዓብ ዳራሽ ሲኢሉ ደምፀልና እዘን ናይ ፖስታል ሰርቪስ ዝህባ ድሮናት እውን ኣለዋ ኮብዚ ወይ ንእሽተይ ካሜራ ደለዎን ክኾና ክእላየን ግን በቃ ኣብይ ኮ 500 ድሮን ኣምፂሉ 500 ድሮን ጥብጥብ ከብለልና ይገለ ድብሉካ ኣለዉ ግን ነዚ ሞራል ናህና ዴቨሎፕ ክገብር ዝኽእል ናይ ፕሮፓጋንዳ ስራሕ ዋይ ደይ ትሰርሕ ካብ ዝብል ሓሳብ እዩ هو ما من عقد من السالكات اللي أبي 500 درونات وي 500 درونات أمتيو الرياليتي تجن نتي 500 أنا سلز بالكوت راح يكون أبكالي ريوام أفانو زلو كينات كسعر له زي كعلى درونات جن تياتر مخانو كتفلت على كا خان بال إحنا كمير تراي مالتيو نتو زلو دينايا ليكونن أي جزء ويون حسوتي قال مبال لح الريبورت غير تا ريبورت كم زينا أنا زينا رياكت سلز جبر نتا زينا رياكت جبر قلنا تيت انت نتايو قد محجي زينا برودو يخينو حبر السوفيت زي هابوم دي قينو so Eritrea is beyond this Eritrea دما أنا كل بزين تهزبل we need also as best as we can كل زك على إن نجبر لنا دلونت كل ونالو نعطي style of communication كمي نا China كون كله حدش نجر I report it نا السعودية عرب حدش كون كله I report it تزينا kind of I try to be نتزينا كم objective أبتت انتناجن نا Eritrea side نا Eritrea narrative كوسغلي يزدلي منال بات I hope كينات يجمرن نخون نتوم ودات نتوم كالوت جلز بالكيوم دما she's right أبو أول سعيد كولا يفتوني يعني نحنا خنبل kind of okay يبل كاب أول سعيد كاب حدقن بزعباتاتهم كزارب دس هيبلنني يعني وين جنرال جن نحن حجينا ويح وسيدنا welcome هو قرب يحجبتي ناي بمسرته جورجو بريزيدنت إريترا مرح هاجريو انتاي زارب زفلت لعلسو ساعمت البوليتيكا عالم زحلفة مكور بقعاتو زرعي سابيو نسخاونا بتستمهار كارلو عودي فلات مكور كتكون تخيل البوليتيكا جن أماتشاريها كم هاجراوي ديخا تنتف ويس كم جورناليست بايس كهونا يدلن أنا تي في إير أيكون كون كتبل أي متجبان مخنياتو هاجرهم زوقسو زناقسو ميدياتات أب أمريكا ديو أب إنجليز ويا إسرائيل رينا ينفلتن أحلفهم ذهبو ميداتات ريا يفلتن أنا كم حدا هاجراوي نعدو تطو زبالة تميديا عديتات أبوتات كلتيفهم كتب كفو زهولو حوات سلازلو هو إتي psychological warfare أيردا كان يزولو مالتي مخنياتو عالم أب psychological warfare حابريتا يكون أنت فينا تسخط ولو تبروس بإنجليزان يعني سمعو بجرماني يعني سمعو بإيطاليان سمعو كله أبززلو يفلطو يسمعو جن بآخر دجانا هم يلو خدقام كله ما بتجريني خنجر كله بحلف قانة بوزح أنالايز كجبر زي كلانة عالم بوليتيكا خردان زي كل انت عينت سنة أمراوي نوتي فترة لن إذا خطرداك على مهنيا تتنات كأودينسون كتفلت كتكلع لك كال بزعبات ناي تكنولوجي ناي سرع اللي فتر يبل تبلو كل نجار سو صبوي أو مساحة سامعي كون على وجن حالا نجار دي ترداك على لونتايو أبدأ هون كاحتزارمن وش تكون كاحتريون النبينيو أنا نعيس لزبط حني إذا نقرأ كازله أب أمريكا هنا بتي أبز ريو ناي ميديكال تكنولوجي ناي توم حخايم ناي نرسات بوزح كومو أب إرترا كون كجبر ينتانيرة بوزح نجارات أورجانيزيشن غيرنا بوزح أوحوت أخاهيبنا سديدنا قلما سلام تايم كم زي جبرو سلام تايم كم تزي جبرو زبل بوزح وقاساتات بوزح كأخومو هنتين ناتيو ناتكون هنتينات كاب صبو استبقى محونو أبزو على الحانت الزتراتر ناقري باللين أب إرترا مسكرت كوجن حدا خبتي مستو منستر تاعنا زولو مستزارارو كل حانتي يقولون دحاني إرترا هيت كهب شافني شاف رأيامو ناتكا حسب حابنا زبلي سوري حجي كاب نقفة جميرنا بمولو زت ولاد الله بوتاتات عفعبت حليب منت بمولو سقاب حسب رينا يا مالتي حجي مسرعنا يا شو ترديني انت يقبر كم زلوت منقستي ترديني أبس مرة زلو انت عينت حكمنا بنفيت ركبالو عبقلي وقلي بوتالات ما بحرس زموتا عديتات easily treatable زهونو حمامات موتو قولت كم زلوين دحراي كالي أب إرترا اتي ناي دايابيتس حمام دلو بوزح
ኣብ ስንክልና ዝእቱ ሃይፐርቴንሽን ስትሮክ ካል ነገራትን ከምፅ ዝኽእል እዚኦም መንግስቲ ብነፃ እዩ ዝቦም ኣይፈልጥን ነይረ ናይ HIV መድሃኒት ብነፃ እዩ ዝወሃብ ናይ ቲቪ መድሃኒት ብነፃ ዲኖ ሃው ማች ኢት ኮስት ኣብቲ ዓውዲ ስለ ዘሎ ክፈልጦ ያነ ብጣዕሚ ክቡር እዩ ሕጂ እቲ ኣነ ኣብዚ ኮይነ ዝጠልቦ ዝነበርኩ ነገራት ኣብ ባይታ ከይደ ምስ ረኣኽዎም ኮምፕሊትሊ ካልእ ኮይኑ ስለዚ ምስቲ ኣብ ባይታ ዝረኣኽዎ ዝሰማዕ ኮይነ ምስ ኤርትራ ዝሰርሕ ኣለኹ ማለት እዩ ዝተወሰነ ግዜ እውን ኣብ ኤርትራ ነይረ ሕጂ ክርዳእካ ዘሎ እቲ ሓሳባትካ ኩሉ ፅቡቅ እዩ ትንጥይነትካ ፅቡቅ እዩ ተበግሶካ ፅቡቅ እዩ ግን ኤርትራ ኬትካ ረኣዮ ትብሎ ዘለካ ኣፕላይ ይገብር ድዩ ወይ ሞዲፋይ ክትገብሮ ኣለካ ድዩ ተቅርቦ ዘለካ ሓሳብ እዚ ኣብ ባይታ ኬትካ ክትሪኦ ኣለካ ሽዑት ናትካ ፕሮጀክት ብመፅናዕቲ በቲ ዝረኣኻዮ በቲ ዘሎ ኩነታት ክትዛረብ ትኽእል እምበሪ እዚ ኣብዚ ዘሎ ከይዱ ብትኸይዱ ሆቴል ተኸፊቱ እዚ ፅቡቅ እዩ ዝመስል ንዘረባ ክሰምዖ ከለካ ገለ ፅቡቅ ይመስል ግን it doesn't work that way ስለዚ ፕሊዝ ኣብ ባይታ ኬትካ ክትሪኦ ዝመሕፀነካ ንካልኦት ዕድል ክህብ ኣብዚኣ ክዓፁ ቴንክ ዩ ጴጥሮስ as usual thank you ሪኢቶ ኣለካ ኣብዚኣ ምኽሪ ማዕደያ ኦፒኒየን ከኣላ ያ ማለት ኦፒኒየን ናቶም እንዲሁ ሪኢቶ ሰብ ሪኢቱ እንዲ ዝህብ ከምቲ ንስኹም ዘለዎም ሪኢቶ ኣነ እውን ሪኢቶ እንዲ ኣለኒ ሕጂ እንታይ እዩ ኣነ ኤርቲቪ ኮንኩን ክብል ከለኹ መብርሂ ማለት እዩ ኤርቲቪ ክትብሎ ዘይደሊ ኣነ ክብሎ ይኽእል እየ ንዓቢ ክፀርፎ ከዳኽሞ ይመርፅ እየ ኣነ ኤርቲቪ ክሳብ ኣብ ከምኡ ደረጃ ዲፕሎማሲ ዘይበፅሑ ኣይዛረቡን እዮም ከምኡ ስለዚ ነቲ ኤርትራ ኤርቲቪ ትገብሮ ካብ ወፃኢ ንገብር ኢና ንሕና ኤርቲቪ ክትገብሮ ዘይትደሊ ወይ እውን ምስኣቶም ዘይከይድ ነገር ተኮይኑ ንሕና ንገብሮ ማለት እዩ ሓደ ካብቲ ምስ ኤርትራ ብቐረባ ፍልይ ዝበለ መርገፂ ምህላውና ድማ ኣይ ቲንክ ኣብኡ ኣድቫንቴጅ ኣለዎ ኢለ ዝኣምን ኣነ ንመንግስቲ ኤርትራ ሚት ካብ ሚት ኣይንውክሎን ኢና ተሓታቱ እውን ኣይኮነን በኣና ነቲ ንሱ ዝብሎ ኣነ ኤርትራ ትብሎ መንግስቲ ኤርትራ ዝብሎ ኩሉ ኣምፕሊፋይ እየ ዝገብሮ እቲ መርገፂ ናይ ኤርትራ እንድሕሪ መንገዲ ኣቶ የማነ ገብረ መስቀል ከይዱ ቁጥሪ ሓደ ሪያክት ወይ እውን ኣብቲ ዜና ናተይ ኣሎ ብካልኦት ወገናት ዝበሃል ድማ ነቲ ህዝቢ ኣነ ገለ ሰብ እንታይ ኢሉ ዝኣምን መሲልካ እቲ ህዝቢ ኤርትራስ ወላ ሓንቲ ዘይፈልጥ እሞ ኣይትንገርዎ እዚ ነገራት እዚ ላይክ ኣነስ ነቲ ኢንተሊጀንስ ናይ ሰባት ንዕቀት ኮይኑ ዝስማዓኒ ከምኡ ዝብሉ ከምቲ ንስኻ ነቲ ሓበሬታ ናይ ኣብድ እዩ ናይ ጁላ ሰሚዕካ ሓሶት ምዃኑ ትፈልጦ ካልኦት ከምኡ ክፈልጡ ኣይክእሉን እዮም ዝብል ገምጋም ድዩ ዘለኩም ወይስ ናይ ብርሃን ጁላ ድዩ ናይ ገለ ኢትዮጵያዊ ምስ ሰምዑ ኤርትራውያንስ በቃ እምን ዘብልዎ ድዩ ድመስሎም ኤርትራውያን እኮ ብልሕ ኣለዎም ንሳቶም እውን እቲ ዘለዎም ኩነታት ኤርትራውያን ብኸመይ ነንብቦ ብኸመይ ንሕና እቶም ሚድያ ናይ ኤርትራ እንታይ ንገብር ዝብል ኣብታት ኤርትራውያን እውን መመዛዘና ዓቕሚ ኣለዎም ዝብል እምነት ኣለና ኣነ ሓበሬታ ይብካዮም መደምደምታ ናቶም ክገብሩ ዝኽእሉ እዮም ብልሕስ ኣለዎም ኤርትራውያን ጥራይ ኣነ ነቶም ቋንቋ እንግሊሽ ክሰምዑ ዘይክእሉ ክትርጉም ይኽእል ኸውን ወይ ግን ኣምሓርኛ ዘይሰምዕ ብዙሕ ሰብ እውን ክስለ ዘሎ ካብ ቁሩብ ክሓይሽ ስለ ዝኽእል ወይ እውን ካልእ ቋንቋ ብጀርመን ዝነበረ ንዑ ዘይሰምዕ ክህሉ ስለ ዝኽእል እውን ይሕግዝ እየ ኣነ እቶም ኣዝዩኹም በላሕቲ ሰባት ናይ ብትናተይ ነገራት ትሕቲ ዓቕምኹም ክኸውን ይኽእል እዩ ቁሩብካ ቦሪንግ ክኾነኩም ይኽእል እዩ ኣይገድ ግን ዓብይ ኦድየንስ ተለካ ንኩሉ ዝኸውን ክትገብር ኢኻ ትፈትን ኣነ ድማ ዕላማ ናተይ ንፁር እዩ ነቶም መንእሰያት ደሓን ዝኾነ መረዳእታ ብዛዕባ ሃገር ክህልዎም እየ ዝደላ ኣነ ስለዚ ናተይ ፕሮግራም ኩሉ ግዜ ንኤርትራ ብኸመይ ይፀልዋ ኤርትራ ብኸመይ ትረብሓሉ ብዛዕባ ቻይና ድዩ ብዛዕባ ጃፓን ድዩ ብዛዕባ ካናዳ ድዩ ብዛዕባ ኤሮፓ ድዩ ኤርትራ እንታይ ብኸመይ ትፅሎ ካብዚ ንሰብ ናተይ ሪኣክሽን ክብ እየ ዝደሊ ሓደ ኣብዚ ሪቶይ ጥራይ ክገልፅ ዝኽእል ኣብታ ካልአይቲ ብዛዕባ ኤርትራ ምስከትካ ኣብ ኤርትራ ዘሎ ነገር ክትፈልጦ ኣለካ ኢለ ኣነ ኣብ ኤርትራ መንግስቲ ይሰርሕ የለን ክብል ኣይሰማዕካንን ምናልባት ኣነ መንግስቲ ኤርትራ ዝሰርሑ ዲጋታት ኣብ ኢንስታግራም ስለ ዘይወፅእ መንግስቲ ዝሰርሕ ኣይመስልኒ እዩ ኣብ ጥዕናን ኣብ ትምህርትን ኣብ ትሕተ ቅርፅን ዝግበር ገንዘብ ኣይርአን እዩ መንግስቲ ኤርትራ استخال نزون اب ميديا انتزوم صوت منسي اب ኤርትራ ሓንቲ ዘይግበር ዝመስሎ ዘሎ ይጋገሎ ዝብል እምነት ይዘለኒ ስለዚህ አይ ዶንት ኖ ስለምንታይ ተሰብ ይحواውሶ ይርዳንን ያቡ ኣነ ዝብል ዘለዎ ግን መንግስቲ ኤርትራ ዝኣክል እናሰርሖ ከሎ ተወሳኺ ፀጋታት እንደዝወሃቦ እዚ ኸ ደገ ዘሎ ህዝቢ I don't understand ስለምንታይ ደገ ዘሎ ሰብ ገለ ንኽገብር ነታ ሃገር ሕማቅ ኮይኑ ዝስምዖም maybe ናይ ተሓሳስባ ፍልሊ ኣለና ኣነ ግን ናተይ ውልቃዊ ሪእቶ የዝደሊ ኤርትራ ድማ ብዙ ሓሳባት ናቱ ሓሳብ ጽቡቕ እዩ መንግስቲ ኤርትራ እንተኮይኑ ብዙ ምርጫታት ክህልዎ እዩ ኣነ ንመንግስቲ ኤርትራ ክጸሉ ዝኽእል ሰብ ኣይኮንኩን ደረጃ ይኮም ይኮነን ኣብኩም ዓቕሚ የለኹን ኣነ ግን ነቶም ኣብ ደገ ዘሎ መንእሰያት ኤርትራ ተስፋ የብላን ኣብ ኤርትራ ገጽና ክንሓስብ ኣይንደሊና ንዝብሉ ኖ ኣብ ኤርትራ እውን ይከኣል እዩ እቲ
ኣብ ኤርትራ ክገብሩ ኣይክእልኒ ኣብ ኬንያ ክገብር ኣብ ሩዋንዳ ክገብር ኣብ ስዊድን ክገብር ኣብ ስዊስ ክገብር ትብሎ ዘለኻ ኣብ ኤርትራ እውን ክከኣል እዩ ዓቕሊ ጥራይ ገበር እየ ዝብል ኤርትራ ድማ ነቶም ህዝባ ክትጥቀመሎም ኣለዋ ወላ እኳ ብኣካል ርሒቆም ተለው እቲ ካፒታል ናቶም ንስዊድን ንኖርዌይ ዝህብትም ዘሎ ንኤርትራ ክህብትም ክንጥቀመሉ ኣለና ንህዝቢ ኤርትራ ንመንግስቲ ኤርትራ ክጠቅም ክኽእል ኣለዎ ክብል ከለኹ it doesn't work that way ክትብለኒ ከለኻ how dare you ስለምንታይ ከም እትብል ኤርትራውያን እኮ ፅቡቅ ሆቴል ክርዩ ኣብ ኤርትራ ድሌት ኣለዎም እዩ ማስ ተረጊሞም ኮይኖም መንግስቱ እኮ ስለ ዘይፈትዎ ይኮነ ኢንተርኮንቲነንታል እኮ እንታይ ትመስል ነይራ ክሰርሓ ከሎ እኮ ንዝክር ኢና ባለ ሳባና ሆቴል ክስራሕ ከሎ ኩሉ ሆቴላት ክስራሕ ከሎ እኮ ኣስመራ ካሊእ ነይሩ መንግስቱ እኮ ሰርሕ ነይሩ እዩ ኩነታት ብድሆነ ሃገራዊ ድሕነት ስለ ዝገጠመ እምበር ሆቴላት ምስራሕ ሕማቕ ኢሉ ይፈልጥን እዩ እቲ ቀረባት የለን ፀጋታት የዳለናን ኢንፍራስትራክቸር ጎዲልና እዮም ዝብሉ ዘሎ እምበር ክስራሕ ይክእልኒ ኣብ ኤርትራ ኣይትሕሰቦ ስለምንታይ ከምኡ ዓይነት መልእኽቲ ክመሓላለፍ ይመርፁ እቶም ሰባት I don't get it ሎሚ እንተዘይተገበረ ድሕሪ 5 ዓመት ክግበር እዩ ኣብ ጁባ ተሰሪሑ ዘሎ ሆቴላት طبعا كمان مرحبا غير مرحبا. ويلكم هاي بس عم تصبح توبيكس اللي نرن بزحوا نفسنا نرنا معناته أبت بايتاس لزلنا مالتي you know جوجو قوم حجي وانت راقي بانيرنا أبت هاجراو المعات أبدو تفسرح للنبر بزح نفسنا نرنا جم مستينا جزية سلد قدب قنا وطبا كرنا بلنا انتين مالتي هي ايكونومي تلعب لنا قبل كله نحن بتباي تاخذ حالفتنا ويكا اياتنا ما مهرانا مورنا كله ابنط سرح كنقول له خلينا مجمريا عقم سب من عبال عقم سب كما عبالك ذهنت ايكونومي يل او يزام المنجست نحن حزب المنجست كسب تزكى على هيرو كسب ناي سكولارشيب سديدو ام هيرنا عدا نايت هاجر نايت حزبنا تسكينا من دعنا نخير علينا انتي نمبالي حجي كل سب إتا إيكونومي نحن عبن ترى أخونا بفلتر تردف قونا اللوتا برينسبل نايت منجست الساعة جورجي حاول سلازي كيبزخ جبران لو I know صبوا دليتي جن زيادة نبل بعد تشاينا زي بس إحنا ولا إيكونومي المانيفاكتشرينج سلازي ترى الله خاتم من قصنا خاتم دوست دولو هذا بزلع عليه graduate دبلن إتزيم سنة وخاء بوميا نحط هجراو سنة كعبز تمرتن يدوها ولا ስለዚህ እዚ ከም ሓደ ዓቢ ኢኮኖሚ ገርና ክንረድኦ ክንክእል ኣለና ካልኣይ ኩሉ ግዜ ኣነ ድራፍት ወይ ከዓ ፕላኒንግ ገረ ዝሃብኮ ሰብ እታ ቻለንጂ እቲ ኣባይታት ሌበር ስታይ ዝገብራ ማለት እዩ ኩሉ ሰዕ እንታይ ንጋገም ማለት እዩ ኣብ ፔፐር ወይ ከዓ ኣብ ስታይ ገርካ ምስሃብካዮ እታ ቻለንጂ መሬት ዘለን እቲ ሌበር ታውኣስ ደሎ ሰራሕተኛ እዩ ዝፈልጦ እጅ ቁርብ እንታይ ኮይኑ ስምዓኒ ኣሎ ብደገው ኮይና ሰናይ ትምኒት ወይ ከዓ ድሌት ጥራሒና ነዛረብ ዘለና እምበር እቲ ባይታ ደሎ ቻለንጂ እቲ መንግስትን እቲ ዘሎ ደምን ራሃፅን ዘፍስስ ዘሎ መንግስት እሱ ዝፈልጦ ናይ ተዓድ ቻለንጅ እዚ እንታይ ነው የሚባል ሶሪ ኣይተሓዝሉ ብዙሕ ቶፒክስ ውን መልዓልና እንታይ ኩሉ ግዜ ኣብ ስራሕ تقارن له مالت نحن تدي ما نافش نصرح ولا ناس بزي أباتكم هنا نبهال مالت جن أبحد أمود أتكلم أبحد بوينت هنا الناس ترجعني معناته نمعبالن نمعواتنا تسرحني أنا جورجيا وتتابع كلا هجراو مثل هجر سلين حاسب كا تفعل على حسب كل لون خير أمود أتكلم نمعبالن تحدث حساب زمانه ኣብ ሓንቲ ፖይንት ኢና ንወዶ ዝተፈላለዩ ርእይቶታት መፅእ ኽእል እሱኻ ማለት ዝተፈላለዩ ሓሳብ ኩሉ ኽእል ኣብ መወዳእታ ግን ኣብ ሓንቲ ፖይንት ኢና ክንበፅሕ ምክንያቱ ሓንቲ ኤርትራ ንምምዕባል ስለ ዝኾነ ማለት እዩ ስለዚ እቲ ምንቕቓፍ ወይ ከዓ ተፈለየ ሓሳብ ምምፃእ ንዓና ከም ዓብይ ሓገዝ እየ ዝሓስቦ
ካልእ ክንዛረብ እንደሊ ነይሩ ግን ግዜ ገዲብና ወዲ ጣባ ምክንያቱ ብዙሕ ኣብቲ ዓዲ ክሳብ ዝሃለና ብዙሕ ነገራት ንፈልጦ ክሳብ ዝሃለዎ ካልእ ግዜ እድል ተተዋሃበና ፅቡቅ ነይሩ እንታይ ይብሉ መንግስትና ሲ እቲ ዘለና ስትራቴጂካዊ ቦታስ ስለዝፈልጥ እዩ ናፅነት ምስ መፅእ ኩሉ ተጋዳላይ ብሮትን ዕጥቁን ደርቢ ይኮን በዚ ምኽእል ዋይ ከምኡ ዘይገበረ ኣቐዲሙ ስለዝፈልጦ እዩ ዋይ ሃገራዊ ኣገልግሎት ተኣውጁ እቲ ዘለናይ ቦታ እንታይ ዓይነት ከም ምዃኑ ንፈልጥ ኢና ስለዚ እንታይ ንምባለ ንቕሓት ናይቲ መንግስቲ ሲ ናይ ብሕጂ ናይ 30 ዓመት ዝሓስብ ቻሌንጅ ዘሎ ግን እቲ ኣብ ባይታ ዘሎ ስለዝፈልጦ ብዙሕ ነገር እዩ ምዕባለ ናይቲ ዓዲ ከዓ እቲ ፕሪንሲፕል ከተማ ዘይኮነስ ርሑቕ ገጠር ማሕበራዊ ኣገልግሎት ንክረክብ ትምህርቲ ሕክምና ፅሩይ ማይ ንክረክብ ስለዝኾነ እቲ ተሰሪሑ ዘሎ ኣብ ኩለን ሃገራት ጫፍ ዘሎ ማለት እዩ ክሳብ ናይ ምወልዳን ዓድታት ስኒ ኣብ ውሽጢ ዓዲ ናይ ምወልዳን ማለት ቤዚካሊ ናይ ምወልዳን ክዕርሳ ዝኽእላ እዩ ዘሎ ኣብ ጫፍ ክሳብ ጫፍ ማለት ኣብ ሕክምና ዝኩልስ ኣብ ዓድታት መቁጠታት ማለት እዩ ክሳብ ከምኡ ኣፀረብላ ሕጂ ናይ ዲቴይልስ ኣራይ በቃ ዝኾነ ግን እዚ እዩ ዝኾነ ሓሳብ ክፈላለ ክእል እዩ ንዕቤት ኤርትራ ክሳብ ዝኾነ ግን ኣብ ሓንቲ መፂና ቴንክዩ ፒኮክ ደውለለይ ድሓን ናብ ዋትስኣፕ ፕሮግራም ክንገብር ንኽእል ኢና ምሳኻ ፀገም ኣይኮነን ቴንክዩ ቨሪ ማች ቤንያሚን ኣለኻ حراش سمعنا بزح جزء يغريتا حراش بزح جزء آتي متاوي أبين تانيعه بزح جزء مالتي كمل لقط أو طابة كمل لها جرجو بتعمل أسد بالبرنامج حق زربا مالس حنقول كذا سفه زرباتات كزارو وصلتناهم تريتوتات كأني أزيد أسد بالنير مالتي نايسبات دي ناتين تايو بقراتات أب عدي مالتي ناتي ريتوي تسفاق بركاني بزي حجي نابنت كتجيش كل خان عدسي بتركي بقلدي قلا الله أحوات شقاتو مالتين بأير جيرن شقتا بتعمل جاكانو دس بالحق زربا مالس أسبوتن بقولتهم دلو دكان كعبيا استهجبرا حجي تي شقت كمايو نابنت حجي حنت سب كحلفا سلا ديكولو بتي ايربورت دارجا هندي مخلوك 10 دي 30 خداون تجيرا تحلف مالتي حنتي قوموا تليفونات معات كستات مالتي حجي كنز حجي قاشا انا حلف لهون بجهاز حوي قال لها بشنطه تسكمك نحواتك تحجز دس يزبلك قل اتوم تركيان يكونوا ولا غلط عدسات بقى خمسي ارتراوتون كاسا هجوم مچوم قال لهم بقى تكرم بز دبي يكون قال لهم مالتي حجز سبزيا ابتي سيدي خوف كتب سلدي قالت مش حدا حاونا خوينا بحيل صريتنا خوف بينا دكه تعبيا مسكنيتي من الباش سب عقلهم صوبس بزح ነገር ይሳይድ ገበርኖ ሕጂ ድሓርና ኣነ ሓታ ማን ከመይ ከም ሽቅጣ ገለመን ገለና ወሕልፉና ይኮሉን እዮም ሚዛን ድሕር ከቢሩ ናይ ሚዛን ክቡር እዩ ናይ ዝንኣቱ ሆቴል እውን ቀሊል ነገር ስታያት ኣይኮነን ገለመን ኢላ ናይ ሕጂ እዚ ተቕርቦ ዘለኻ ሂስትሪ ናይ ውልቀ ሰባት ግን ጠቕለል ኣቢልካስ እንታይ ግብሪ ማለት እንዲ ሕጂ መንግስቲ ከምዚ ጆርጆ ክብሎ ፀንሐ ሓንቲ ፅብቕቲ ርእቶ እዩ ግብሪ من حدا منجست جبر أتاو نحر ديب اللي خينو حنت هجبر أكلني بزح حساب نحر شغات أنت شقطات اللوا أنت راني عدل توهيبون مالتيو نبرت كوتوادين كوتادين بجبر نتخفله مالتيو أنت زي اللو جن كمز خيدلو ولا بتي إيربورت أتخلها هون حزل لي بالجخار داني قال نقابل كاب بزح استايت حاليهم مالتيو حجيتي أنا شعت حساسي بنا مالتي كم يجي تقبر حاجة أنا بينيامين تايم سلكها نقرأك
ሓደ ሰብሲ ንምንታይ ትሰርቕ ኢሎም ሓትዎ ጠሜ ድብል ኣሎ ወልፊ ድኾኖ ሰብ ኣሎ ኣመል ማለት እዩ ርሱም ፖሊስ ድሰርቕ ሰብ ኣሎ ጠሚ ድሰርቕ ሰብ ኣሎ ሰብ ኣጋጊቦ ድሰርቕ ሰብ ኣሎ ሕጂ ብዛዕባ ኮንትሮባንድ እንዲኻ ትዛረብ ዘለኻ ሕጂ ናይ ኮንትሮባንድ ኣብ ኤርትራ ዝኣቱ ተኮይኑ ሞቲ መንግስቲ ዘይቋፀሮ ተኮይኑ ወይቲ ናይ ጉምሩክ ማሕበራት ዘይቋፀሮ ተኮይኑ መንግስቲ ካብቲ ሰን ሒዘንኦ ሳተን ሒዘንኦ ዝኣትዎ ኣቑሑት ግቡእ ግብሪ ወይ ታክስ ኣይረክብን ኣሎ መንግስቲ ይኸስር ኣሎ ማለት እዩ እዚ ናይ መሕደራ ጌጋ እዩ ወይ ሲስተም እዩ ትብሎ ዘለካ ብዓብዪ ግን መንግስቲ ፍቃድ ናይ ንግዲ ይህብ ዶስ ኣይህብን ድብል ግን እሳ መጀመርያ ክትፈልጣ ትክእል ኣለካ ፍቃድ ናይ ኢምፖርት ናይ ምግባር ፍቃድ ይወሃብ ዶ ወይ ይወሃብ ተኮይኑ ኣንስቲ እዚኣተን ኣንስቲ ኮና ሰብኡት ይዳዝ ማተር ካብ ዱባይ ይኹን ካብ ካልእ ከይዶም ፍቃድ ኣለዎም እንድሕር ኮይኑ ትቑሑት ከእትዎ ከሎም ኣብቲ ዓዲ ዲክሌር ክገብርዎ ኣለዎም ዲክለራሽን ማለት እዩ ዲክሌር ገይሮም እዚ ቁሑት ኣለኒ ኢሎም ከመዝግብዎ ኣለዎም ድሕሪ ታክስ ክኸፍሉ ኣለዎም እዚ ደይከፍሉ ተኮይኖም ግን ገበን እዩ ሲምፕል هو ما أنا كا إن شاء الله كم ساعات كان سي انتهي دعمو هنقبر دعمو منتهي دعمو تنها خنوتون نخل 4 كيلو قلتاتين بنيامين أبزيا أنا زللي لقاتو انتاي مسلك كاسو تي تكون تاد فترون ديو تي نريو زلنا قدم أنا أبي أرترح اللغو أبتسنيني رقمو قطامي سيرفيس أبتسني بس هنا سلزنا بريتا مكينة نسخات خيد نهر قين كان تايب لغة برارية مزو لغاتي نورمال نقد زي تقبر بورصخات تسكيم كات خيد تخين كات تنتك أخا زلوات ديتات بنبرد جيران ينزعبت أخا الجزي نتهاجر I mean sometimes تي منقسي أبكالك كم دليت كات نقفة خليها بتي كالك تي منقسي سلام تاين تخدان كلن يعص وندري الكاد ما بيرتراز أكل كدان الله I'm sorry أبير ترى كدان يدلني تي لاجري كاب تركون كاب دبي زعت زولو that's not what we need hard currency بكداونتي تفعل يزبل تمنقسي and this is a legitimate topic نمنقسي مالتي أي وز أي شرفي أب كداونتي أب تركو زولو ستايل زخونا كداونتن كامي شاتاتن نسبة إرترا مزولو درجة قطبا يدليوني زبل إمنت اللو أبزي I don't disagree مس منقسي دهاني I don't expect أبي إرترا top notch style fashion كداونت قدوني يقرم يا كم يقرم قدون والو يزبل أنا أب تركو خيدا خجوزو زيد اللي كداونت أبي إرترا تقدينهم ميرانه ስለዚ እንታይ ማለት እዩ ነቲ መንግስቲ ኣበይኑ ነቕፋ ባይ ነቕፎን ኣነ እንታይ የዝብል እቲ መንግስቲ ንዑ ዓፅዩ ከም ናቱ መተካእታ ንኣብነት ሶላር እቱ ንልምዓት ዘድሊ ንብረት እቱ ኢሉ ቡ ክትከኦ ሞ ክሰርሑ ይደሊ ኣነ ከን ኣዴታት ፃዕራማ ስለ ዝኾነ ፃዕርናተን ይፈትወ ጆርጆ ኣብቲ እሱ ዘዕለሎ ናይ ኢንዲቪጁዋል ኒዚ ሕጂ ሓንቲ ሰበይቲ ከም ዝዕላትኒ ሓደ ሰብኣይ ከም ዝዕልሉኒ individuals make a nation individuals يوم هاجر كو وصينا زي كذا قالوا حجي سمعني بزح سب كله نامنت حقاو فقاد هالليوسي قبر خي كفله زوتو سبالو ولا فقاد كله ويد بلك فقاد دي منجست ما قاطر له يا وصلا قدنتي وقل حجيس نامنت انت هون كاي خات شك دلها سباي مويت نكتب لك تخيل حمتي تهون كنت شكت لك تيلكا سباي اغلغلو سلازلت بلكا تبلكا تخيل يا تهون كنت شكت لك كتبلا I don't know بزح شجر له ناي ولقت بنا ولقت سبات اندحر كنا العلكوينا ما لا كم هاجر درجان دي حتى زلتي تزغبر زلو እቶም ክነግዱ ዝፍትኑ ዘሎ ንግዲ ስራሕ እዩ ሂወት እዩ ሰብ ሰሪሑ ሰሪሕካ ንበርቴልካ ሰብ ክሰርሕ ጥራይ እንታይ እዩ እቲ መንግስቲ ንገለ ክዓፁ ከሎ ሓደ ግዜ መንግስቲ ናቱ ኣተሓሳስባ ኣለዎ ማክሮ ክትሓስብ ኣለካ ሓደ ምሁር ኤርትራዊ ኣብ ኤርትራ ብቐረባ ዝመላለስ ዝበለኒ እዚ መብዛሕትኡ ግዜ ኤርትራዊ ዝጋግያ ኣብ ናይ ሚኒስትሪ ንግዲ ከይደ ንዓኻውን ከም መወከሲ ኮነካ ሕጂ ብዛዕባ ንዛረቦ ዘለና ናይ ቀንጠመንጥ እንዲ እዚ ወዲ ዛረቦ ደሎ نعم شحن عفا أنا خلت سلسة شحن عفا فيستال حيزات مزة حزر لي تبلكا خلت سلسة موبايل حيزة مزين حزر لي ولها نحن قن بزعبانا إنفستمنت زارن تخيلنا ناي نقدي تناي نقدي فقط بحقاو من قد خوها بالله حقاو مالتي إمبورتر هجي إمبورتر كوين كان تاي تمز داخل تمز هجي أبي إرتران تاي زدلي هجي مبزحتهم تشجر كوين وزلنا نتمنجستي أبتناي كفل النقد ترد أما جمرة درجة فلا يدحر زنا ما خطو كوينات قلة تمنجستي نتي هارد كارنسي مالتي ناي كبانكي دولار حتيتكا ناي دقة واحد كتمت عتيوه
ንምንታይ ዓፂዎ ነተን ፀንሐ ሃርድ ካረንሲ ክዕቅበን ስለ ደለየ ቢክዮት ዓብ ኩናት ትካየድ ኣሎ ዋትኤቨር ክከላኸለሉ ስለ ደለየ ፅቡቅ ጌጋ ይኮነን ቁኑዕ ነይሩ ሕጂ ኤልሲ ክትከፍት ኣይትኽእልኒ ኢኻ ካብቲ ባንኪ ከይድካ ማለት እዩ ኣነስ ካብ ዱባይ ድዩ ካብ ቻይና ናይ $20,000 ኣቑሑት ከምፅየ ተይልካ ፍቓድ ይሂበካ መንግስቲ ድሓር ናበይ ኢኻ ትኸይድ ናብ ናሽናል ባንክ ኢኻ ትኸይድ ዶላር ሃበኒ ኢኻ ትብሎ ናሽናል ባንክ የብሉን ሕጂ ብሰንኪ እዚ እቲ ነግዲ ደው ኢሉ እምበር ብሰንኪ ፍቓድ ኣይኮነ ኦኬ ብሰንኪ እዚ ደው ኢሉ ሕጂ መንግስቲ ንኣብነት ኢንቨስትመንት ጎማ ፋብሪካ ናይ ማኪና ጎማ ፋብሪካ ክሰርሕ ተይልካ በስመራ ኦኬ ዶላር ከይትሓተኒ ባዕልኻ ብዶላር ዲ ብዩሮ ዲ ኣምፂኻስ ኮፍ ኣብሎ እዚ ይድብለካ ወላ ሓንቲ ኢንቮልቭ ይገብርኒ ናሽናል ባንክ ዋላ ምክንያቱ በቲ ናይ ገንዘብ ሲስተም ተዓፂዎ ደሎ እንታይ ዲ መሲልካ እዚ ወጣባ we talking about macro and micro macro ማለት መንግስቲ ኤርትራ ኢምፖርት ዝበሃል አይደለን እዩ in principle ሃገራት ናይ አፍሪካ ኣብያ መንታይ ዲ ትገብር ዘሎ አሜን ሓደ ግዜ እኮ ነገራት ደይ ምውድዳር ብዙሕ ግዜ ከም ዘውደቀናስ እዩ መንግስታት ናይ አፍሪካ ኢምፖርት አይደሉን ምክንያቱ ኢምፖርት ዶላር ሰርቀና ኣሎ ባህልቲም ሓቆም የምካ ዳኒ ዶናልድ ትራምፕ ስለምታይ ታሪፍ ዝገብር ዘሎ ኢምፖርት ስለ ዝበዝሖ ዘይኮነ ታሪፍ ዝገብረሎም ዘሎ ኣብዚ ዶላራይ ተወዝኑ ስለ ዘለኹም ፍትሕ ርትዓዊ ይኮነን ካብ ቻይና ሕሱር ንብረት ተምፅለኹም ኣብዚ ከኣቱ ተኮይኑ ግን ኣነ 50% ገንዘብ ክወስደ ይብላ ኣሎ ወይ ካብ ውሽጢ ዓዲ ዘሎ ግዙ ወይ እውን ካብ ቻይና ግድን ክገዝየ እንድሕሪልካ 50% ወስኸለይ ኣነ 50% ይረክብ እዚ እንታይ ማለት እዩ ካብ ደገ ከይትገዛ እጂ እንታይ እዚ ኣብ ኣሜሪካ ክግበር ከሎ ሰብ ከም ኖርማል ቁጠባ ፖሊሲ ዝወስድ ኣብ ኤርትራ ክግበር ከሎ ግን መሰል ሰባት ዝጠቅም ዘሎ ይመስሎ እዚ ኻ እንታይ ካበይ ዝመፅመስ ኢልካ we need to explain to people this እንታይ እቲ ፖሊሲ ናይ መንግስቲ ኣበናይ ደረጃ እንታይ ዓይነት ፖሊሲ ይገብር ክዳን ኣብ ኤርትራ ዓለባ ዲኻ ክትክደን ገለ መንግስቲ በቲ ዝኸዶ ዘሎ መንገዲ ክሪኦ ከሎ ፕራዮሪቲ ኮነ ክዳን ንዑ ሽፎን ተኸደን ጨርቂ ተኸደን ገለ ተኸደን ኣብኡ ይኮናን ዘለና ናይ ግሪክ ማርካታት ክትክደን ሻነል ናይ ፈረንሳ ናይ ጣልያን ጉቺ ክትክደን ኣብኡ የለና ንስኻ ስሉ ኣይትሕሰብ ወይ ዝብላካ ዘሎ ስለዚ ከተምፅኦ እንተደሊኻ ይቐፅዓካ መኪና ናይ ገዛ ክትገዝእ ከለኻ ኣብ ኢትዮጵያ ንኣብነት 100% ታሪፍ እዮም ዝገብሩልካ 100% ስለምንታይ ኣይንደልን ኢና ፅርግያ የብልና መንግስቲ ኤርትራ ድማ ከምኡ ጠቕላላ እውን ኣይተምፅእ ዝብለካ ኤልሲ ዘይጌርካ ገንዘብ ዘይሂበካ ድማ ከምዚ እዩ ምክንያቱ ንስኻ ትደልዮ ነቲ ዶላር ንሕና ንደልዮ ነንበይኒ እዩ ንሕና ንደልዮ መድሃኒት ክንገዛሉ ንሕና ንደልዮ ትራክተር ክንገዛሉ ሓወና ተዛረበሲ ኣቦ ኣይተጋገየ ንሱ ሓትትን በቲ ዝርዮ ዘሎ ኩነታት እውን እዚ ድማ እቲ ተራ ናይ ሚድያ ኣብዚ we have to explain the bigger picture እሱ ዝረኣያ እታ ብዓይኑ ክሪኣ ከሎ ተደንግፀካ ሓንቲ ኣደ ንኽትነብር ደቃ ንኸተምህር ሰብኣያ በአገልግሎት ኮይኑ ትገብሮ ዘላ ኣይንፈርደላን ኢና ግን እቲ መንግስቲ ዝገብሮ ዘሎ ካ ክትገልጽ ክትክል ኣለካ ነቲ ህዝቢ ብሓደ ከነተሓዳድሮ ኣለና ዝብል ርእይቶ ዘለና